میڈیم ویو 567 کلو ہرٹز، دا ریڈیو پاکستان خضدار ءِ۔ شرفدارک، پیش خذمت ءِ براہوئی پروگرام بلسم، ای اٹ نما میزبان اسد ابابکی۔ شرفدارک، اینو بلسم پروگرام اٹی کرونا غا اسہ خاصو پروگرام اس پیش کننگ اٹی ان، ہراکہ نما خذمت اٹی ہیلتھ اینڈ رورل ڈویلپمنٹ یا ہارڈ بلوچستان نا کمک اٹ نمے اسکان سر مریک، ہراڑے کہ ایلو کمکار آک اریر، پاکستان کمیونٹی فاؤنڈیشن و مندو کوآپر نیٹ۔ گڑا ببو پروگرام نا اول سر اٹی کرونا نا بارو اٹ ہیت و گپ اس ڈاکٹر فوزیہ غان بنن۔ دنیا نا تاریخ اٹی قوم آک بھاز وخت ہندنو آفت آتا مون اٹی بسنو، ہراکہ تباہی و بربادی آن بیدس پین ہچ افس، ولے ہندا قوم آک سنت و اواری نا پاشی ءِ کرسا ہندنو مثال دنیا ٹی مون آ ایسنو کہ دا آفت آک اوفتا مون اٹی ہچ متنو۔ کرونا ہم اسہ ہندنو آفت اس ئس، بلکہ ارے۔ الحمدللہ ننا ملک و قوم گچین وڑ اٹ دادے دوٹی ہلسا بھلو کچ اسے اٹ بے اثر کرینو۔ کرونا ہراڑے صحت و زندگی نا جنجال آتے ودفینے، ہموڑے بھاز نفسیاتی ہڑ و جنجال ہم ودی کرینے۔ انتئے کہ دا ناجوڑی انسان نا مال و پیسہ کٹنگ نا کسر تے ہندن بند کرینے، ہراکہ ایلو ناجوڑیک کتنو، ہرانا وجہ غان نفسیاتی وجہ غاک ودی مسنو۔ کل آن بھلا ہیت دادے کہ غریبی، بے پیسئی انسان نا کل آن بھلا جنجال آتا گیزغ و بن ارے۔ غریب آ بندغ ءِ غصہ ہم زو بریک۔ ہندا خاطران او فیصلہ کننگ اٹی ہرے کپک، بلکہ معاملہ غاتا زی آ بھاز سوچ آن مست تینا بھلا فیصلہ غاتے کیک، ہرا بھازی آن جوانو فیصلہ مفسہ۔ ایلو کنڈا ہرن تو فیصلہ نا دا وڑ ہم بے سہب اف، انتئے کہ اگہ ارا خواجہ خنک کہ کنا لمہ باوہ، مار مسڑ، ایڑ و ایلم یا اوفتا اسٹ خدا کپ کہ کرونا ٹی آختہ مرے یا داٹی بھاز تکلیف مرے، او سہب و شام ناڑدے او خلق خواجہ ہرانا کہ روزگار مہالو آن کرونا نا سوب آن بند مسنے یا کم مسنے، او تینا مریض ءِ ڈاکٹر اسے آ دننگ کپک یا اوڑتون ہنداخہ در پیسہ اف کہ او داکا بازار آن دارو و کنوک و جوانو گڑاس ہلے و تینا ناجوڑ کن ہتے۔ تو دن انگا سخت انگا وخت انسان ءِ ضرور گنوک کیک۔ ہندا حالت اٹی اگہ نن کرونا نا جند انا مریض ءِ ہرن تو اونا نفسیات ہم بھاز گڑاتا بارو اٹ ننا مدد و کمک نا خواستگار مرو۔ اول تو کرونا ءِ نن بھاز بھلو خوفناک و انداز اسے اٹ دنیا نا مون آ ایسنن۔ ہندا خاطران ہرا بندغ ءِ کہ کرونا مریک، گڑا ہر بندغ اوڑان مر نرک، حالانکہ بیرہ حفاظتی وڑ و ڈول آتے دوٹی کروئی ءِ، ناجوڑ آ بندغ آ ہچ وڑ اٹ نروئی اف۔ دا خاطران کہ ہرا بندغ وخت اس کہ مریض مریک تو اودے ایلو بندغ آتا بے ساڑی مننگ بھاز تکلیف ایتک۔ او خواہک کہ کنا خلق ئنا بندغ آک و کنا عزیز و سیال آک کنا خڑک آ مریر، انتئے کہ کرونا نا پن آن اخہ در کہ اودے خلیفنگانے تو او دا خیال کیک کہ داسہ کنا زندگی چٹک۔ پدا مریض ءِ تینا ضرورت آتے کہ ہم تینا ارا والا تا ضرورت مریک۔ او وخت آ کہ کس اونا خڑک آ متو تو مریض ءِ غصہ بریک، ہرا کہ اونا بلڈ پریشر ءِ ودفسا اونا است ایکیمی ٹی پین ودیکی کیک۔ او مریض نفسیاتی وڑ اٹ واپس تینا نارمل آ زندگی ٹی بفک۔ کل آن بھلا نفسیاتی جنجال ہرا کہ کرونا نا ناجوڑ آ بندغ ءِ ودی مریک، اود اونا یکئی ٹی چڑہ تینا مرض و موت ئنا بارو ئٹ سوچکک۔ او دا خیال کیک کہ مچ آ زند ہرا بندغ آتے کہ ای خوار مسٹ، اینو اوفک کنے آن مر نرانو۔ حالانکہ مروئی دا ئس کہ اونا بندغ آک اونا خڑک آ ساڑی مریر۔ بیماری آن اونا خیال ءِ ٹلفنگ کن اونا مون آ جوانو جوانو ہیت کیر، اودے است ایتر۔ او دا سمجھے کہ دا ناجوڑی ہچ اس اف، ای بھا زوت جوڑ مروٹ۔ گڑا اونا بیماری آن خیال ٹغلینگنگ و زوت جوڑ مننگ نا بھاز امکان ارے۔ اگہ نن کل دا ہیت آتے نظر اٹی تخن تو بیرہ کرونا بلکہ ہر ناجوڑی نا مریض ءِ بھلو سیبو اس دوٹی تننگ کینہ۔ شرفدارک ڈاکٹر فوزیہ غان کرونا نا بارو اٹ ہیت و گپ بنگرے۔ امید ءِ کہ دا ہیت آتیا نم کل عمل کرورے۔ شرفدارک کرونا نا بارو اٹ کل آن بھلا جنگ دادے کہ ننے آن ہر کس اس تینا تینا ذمہ داری تے پورا کے و ایس او پیز آتیا عمل کرسا کرونا نا تالان مننگ ءِ روکے۔ اگہ نن ہندن کین تو دا بیماری ءِ نن بیخ آن چٹفنگ کینہ۔ شرفدارک ببو کہ کرونا غا اسہ زیباؤ شئیر اس بنن۔ امان امان یا خدا، امان امان ہل امان۔ کرونا وائرس آن دا، امان امان ہل امان۔ امان امان یا خدا، امان امان ہل امان۔ دا مسخرہ اس اف اسل کہ احتیاط لازمی۔ دا گل کرو چراغ بھاز بھلو ءِ بھاز زندگی۔ اُراتیا تینا مبو نم الپبو گلی گلی۔ نم دوتے سلبو صابن اٹ و ماسک شابو بوز اٹی۔ امان امان یا خدا، امان امان ہل امان۔ امان امان یا خدا، امان امان ہل امان۔ نی نرس ڈاکٹر آتیا و اسپتال کر کمک۔ بے احتیاطی کپبو وسیلہ لازمی مرے۔ ارانا باتی تیان ہم دا فاصلہ ضروری ءِ۔ دا جنگ کٹوئی ارے و حوصلہ ضروری ءِ۔ امان امان یا خدا، امان امان ہل امان۔ امان امان یا خدا، امان امان ہل امان۔ نم دو ہلنگ ءِ الیبو، دعا سلام ءِ کم کبو۔ کچاری محفل آتا نم دا اہتمام ءِ کم کبو۔ ضرورت آن سوا اسل بازار تیا نم ہنپبو۔ دی اراتیا تینا مبو۔ امان امان یا خدا، امان امان الامان۔ کرونا وائرس دا، امان امان الامان۔ امان امان یا خدا، امان امان الامان۔ شرفدارک، کرونا غا دا شعر ءِ بننگ ٹی اسرے۔ شرفدارک، ہیت کرونا غا مننگ ٹی ءِ تو کرونا ہراڑے جان جوڑی کہ بھلو اڑ و جنجال ودی کیک، ہموڑے نفسیاتی وڑ اٹ ہم بندغ بھاز مشکل آتا گواچی مریک۔ دا مشکل آک انت ءُ و دافک بندغ ءِ امر پریشان کیرہ؟ دا بارو اٹ ہیت کیک ڈاکٹر محمد عمران۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احتیاطی طریقہ غاک۔ شرفدار آک، ہندن کہ نم چارے کہ کرونا اسہ بھلو ہرش ئسے آن گڈ الحمدللہ ننا ملک ٹی دانا زیہا بھاز بھلو کچ ئسے کان کنٹرول کننگانے، ولے دائسکان ہم دا ہیت ٹی شک اف کہ نن کرونا نا بارو اٹ اسہ نازرکو وخت ئسے آن گدرینگ ٹی ان۔ اونا دائسکان ہم ننے بھاز خیال اٹ گام ہرفوئی ءِ، انتئے کہ کرونا نا بارو اٹ چاہوکا ماہر آک وار وار آ خبڑدار کیرہ کہ دا ناجوڑی ضرور کمزور مسنے، ولے اسل چھٹتنے۔ کرونا نا ہرش ننا ملک ٹی ہمو وخت آ بس، ہرا وخت آ دانا مقابلہ ءِ کننگ کن ننا تیاریک پورا الویسر، ولے اللہ نا کرم، حکومت نا محکمہ و بروخت آ ہرفوکا گامک و قوم انا کمک و مدد اٹ پاکستان بھاز کم مالی و جانی نقصان it corona نا اثر ءِ و ہرش ءِ بھاز زیات کم کرے۔ ہمو جذبہ نا ننے ضرورت دائسکان ارے، داڑکہ باید ءِ کہ نن بھاز آ ہیت آتا بھاز کڑمبی اٹ سوچ can. Corona نا مقابلہ ءِ کرسا دا ہیت پاش مس کہ ننا معیشت داخہ در سوگو الو کہ نن ایلو ملک آتانبار مرغنو و سختو لاک ڈاؤن اس can و بھلو وخت اسے کان تینا کاروبار ءِ بند کین۔ ارٹمیکو نقصان و کل آن بھلا نقصان ہرا کہ لاک ڈاؤن نا سوب آن مریک، او ننا کارخانہ و صنعت آتا بند مننگ ارے۔ کارخانہ غاتا بند مننگ بیرہ اوفتا مالک آتا نقصان اف، بلکہ مچا ملک و مچا قوم انا نقصان ءِ۔ انتئے کہ دافتا بند مننگ آن اگہ حکومت ءِ ٹیکس ملنگ بند یا کم مریک تو عوام ہم بے روزگار مریک، دیہاڑی والا محتاج مریک، کارخانہ ٹی کاریم کروکا لنگڑ مریک، خام مال سر کروکا ہم غریب مریک، گاڑی والا، ریڑی والا کل داڑان متاثر مریرہ۔ ہندن دا ہیت مر اسکان کائک کہ اخس کہ دا بیماری تالان مرو، ہموخس نقصان تو اوار اوار دانا سوب آن ودی مروکا جنجال آک ہم ودھور۔ ہندا خاطران دا ہیت ضروری ءِ کہ نن ذمہ داری نا پاشی ءِ کرسہ و وخت اسکان احتیاط کین، ہرا وخت اسکا دا بیماری گژغان خلاس متنے۔ ہرا وخت نن تینا اراغا پیشن کان تو ضروری ءِ کہ نن ماسک بینن۔ ہمو جاگہ غاک ہراڑے رش مریک، او بندغ آک کج بج مریرہ، اوڑے اسل ہنپن۔ اگہ ہننگ ضروری مرے تو بیرہ ہمو وخت آ کان ہرا وخت آ رش کم مرے۔ اسہ ایلوڑان گوانز ئسے نا کچ مر مرین۔ اسٹ ایلو تون بھاز کننگ، دو ملفنگ و اسٹ ایلو ءِ دو تننگ ءِ منہ وخت اسکان یلہ کین۔ دوتے تینا مدام ہمیشہ صابن اٹ سلن و کوشش کین کہ پیشن بیرہ ہمو وخت آ کان ہرا وخت آ ہننگ ضروری مرے۔ دا ہیت ءِ یات کیرے کہ کرونا غا بچنگ نا کسر بیرہ و بیرہ احتیاط ءِ۔ ولدا چنا، پیرنگا و ناجوڑ آتے کہ دا احتیاط پین ضروری ءِ۔ تو بایدے دا مرض آ نم تینٹ ہم بچبو، تینا خاہوت ءِ بچفبو، تینا قوم ءِ بچفبو و تینتو اوار تینا ملک و قوم کہ جنجال ودی کپبو۔ شرفدارک، کرونا نا نفسیاتی ویل آتیا ڈاکٹر محمد عمران نا ہیت و گپ آتے بنگورے۔ شرفدارک، ہنداڑتون اوار کرونا نا بارو اٹ ننا دا خاصنگا پروگرام ہنداڑے ایسر مس۔ دا پروگرام ءِ نمے اسکان سر کرفنگ اٹی ننتون کمک کرینے ہیلتھ اینڈ رورل ڈویلپمنٹ یعنی ہارڈ بلوچستان و کمک اٹی اوار اریر پاکستان کمیونٹی فاؤنڈیشن و مندو کوآپر نیٹ۔ شرفدارک، ای نما میزبان اسد ابابکی تینا مچا ٹولی تون رخصت کیوہ۔ نمے اللہ غا سفارش۔